آبپاشي واري صوبائي وزير سهيل انور سيال چيو آهي ته ڪجهه ڏينهن کان پاڻي جي کوٽ جو مسئلو هلي رهيو آهي. هن چيو ته پاڻي واري معاملي تي سنڌ سان زيادتي ڪئي پئي وڃي. سنڌ اسيمبلي ٻاهريان صوبائي وزير سيد ناصر حسين شاهه سان گڏ پريس ڪانفرنس ڪندي سهيل انور سيال چيو ته چشما جهلم لنڪ ڪئنال مان غيرقانوني طور پاڻي کنيو پيو وڃي. هن چيو ته ارسا سنڌ سان ناانصافي ڪري رهي آهي. سنڌ جي عوام کان پيئڻ جي پاڻي جو حق کسيو پيو وڃي. اڪثريت ڪي بنياد پي اڪثر وو جو فيصلي هين وو بلڊوز ڪر ديي جاتي هين ڪي اڪثر وو جو هي ڪي پي پنجاب اور فيڊرل مين جو اڪثر ان ڪا نمائنده هوتا هي وو اڪثريت ڪي بنياد پي جو سنڌ ڪي جو رائيٽ هين وو بلڊوز ڪر ديي جاتي هين تو اس ليي يي جو چشما لنڪ ڪينال جو هي يي هميشه تڪراري رها هي. اس ليي هم اس ڪو هميشه تڪراري ڪهتي هين اس ڪي باوجود وو زبردستي چلاتي هين. سهيل انور سيال چيو ته بدين، ٺٽي، سجاول ۽ ڪراچيء ۾ پاڻي جي کوٽ شدت اختيار ڪري وئي آهي. هن چيو ته پاڻي واري معاملي کي سي سي آء ۾ کڻي وڃڻ سان گڏ هر فورم تي آواز اٿارينداسون. انهون ني ڊيمز ڀري نهين تاڪه وو اس سال همين ڪام آ سڪتا ٿا اس ڪي ڀي ان ڪي نااهلي ڪي وجه سي اس وقت جو هي همارا شارٽ فال چل رها هي. اور يه مزيد آني والي دنون مين الله ڪري پاني برسات هو تو سسٽم ڪوئي اڇا هو ادر وائيز يه پاني ڪا جو پرابلم هي يه مزيد بڙهي گا. سهيل انور سيال چيو ته ارسا ۾ سنڌ جي تجويزن کي بلڊوز ڪيو پيو وڃي، هن چيو ته سنڌ جي پاڻي تي ڌاڙو نه هنيو وڃي، سنڌ جي عوام کي پنهنجي حصي جو پاڻي ڏنو وڃي. ڪئميرا مين علي رضا زيدي ۽ ڪليم کوکر سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.